اتھا تساں تکنے ہوسو جی لگیاں وا رونقاں۔ تے اج کدھر آئے ہو؟ اے اونٹاں نا میلہ لگا، ادھر آئے ہاں۔ اور اس اونٹاں نے میلے کی تکنے واسطے عوام بڑے بڑے دوروں آئی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارے اونٹ، اور انہاں اونٹاں کی سجایا گیا ہے جی دلہاں نی طرح۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ تے اس ویلے میں موجود ہاں جی زمان چوک نے ایریے وچ۔ اتھا تساں تکنے ہوسو جی لگیاں وا رونقاں۔ پچھلیاں کچھ دیہاڑیاں سوں تساں تکی رہے سو ہے کہ پورا آزاد کشمیر بند سی ہے۔ او جڑا بند سی نا جی، او ہڑتال نی وجہ سوں بند سی ہے۔ او ہڑتال ختم ہوئی ہے، مطالبات پورے ہوئے۔ اس نی خوشی چ پورے آزاد کشمیر چ جشن منایا گیا سی۔ انہاں ہی مطالبات نی منظوری سوں بعد تے زمان چوک نے ایریے تساں تکنے ہوسو کہ اتھا لگا جی میلہ۔ اے میلہ کس نا لگا جی؟ اے میلہ لگا جی اونٹاں نا میلہ۔ تے ماشاءاللہ اس میلے وچ شامل ہونے واسطے عوام آئی ہے جی بڑے بڑے دوروں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ شکر اللہ نا۔ تے ماشاءاللہ کیا ناں ہے تساں نا؟ یاسر۔ کہڑی جا سوں؟ سملوٹھا۔ تے اج کدھر آئے ہو؟ اے اونٹاں نا میلہ لگا، ادھر آئے ہاں۔ تساں کسا پتہ لگا کہ اتھا اونٹاں نا میلہ لگا ہے جی؟ بس اتھا آئے ساں تے آئی گیا نظام۔ اتھا ڈڈیال شہر چ آئے سو، تساں پتہ لگا تے تساں چلو اونٹاں نا میلہ وی تکی جلاں۔ میلہ تکی جلاں۔ تے کیسا لگا آ؟ سوہنا ہے ماشاءاللہ۔ تے ویسے وی اگے کوئی پہلے مہینے وچ پاکستان ہی میلہ لگی رہیا اونٹاں نا۔ جی، جی۔ تے ماڑے خیال اس نی کوئی تیاری شیاری کری رہے۔ انشاءاللہ کوشش جاری ہے۔ تے اتھے جانے ہونے ہو، کون جانے ہونے ہو؟ کوشش کرنے ہیں جانے۔ تے باقی کوئی بکریاں شکریاں وی کنسو یا خالی اونٹاں نا میلہ ہی تکنے آئے ہو؟ نہ، انشاءاللہ بکرے کدے ہوئے ہیں، وہ رکشے لبھے دے۔ اچھا۔ اچھا، ہور تارنے پے ہو کوئی؟ بس ہور تکنے سنے حالے۔ اچھا، ماحول ماشاءاللہ تکسو ہے جی۔ ہاں، بہت۔ بڑے میں ڈھول باجے بجی رہے۔ ماشاءاللہ۔ سب تکی تے محلے آئی گیا تو اساں ہن ٹائم لگایا۔ جی، جی، جی۔ تساں کی نال جلنے آں جی، چیک کرانے آں جی اونٹاں نا میلہ۔ اس میلے چ عوام نی بڑی تعداد شامل ہوئی ہے جی۔ عوام کھلتی ہے گول چکر ماری تے اور اس اندر اونٹ دے رہے چکر۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، تساں چیک کرو جی۔ اتھے رونقاں لگیاں ہوئیاں اونٹاں نیاں، اونٹاں والے جڑیاں اونٹ آندے ہوئے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ انہاں نے جڑی سجاوٹ کیتی یار انہاں، بہت ہی پیاری کیتی ہے۔ دلہے طرح انہاں سجایا جی۔ واہ جی واہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارے اونٹ، اور انہاں اونٹاں کی سجایا گیا ہے جی دلہاں نی طرح۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ السلام علیکم۔ السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی، اپنی سناؤ۔ اللہ نا شکر۔ اس ویلے ساڑے نال موجود ہے جی پاپا جہانگیر فرام بڈار۔ جی۔ اتھا انہاں میلہ لایا جی اونٹاں نا۔ جی۔ ڈڈیال نے مقام پر۔ جی۔ تے اج اے میلہ کس خوشی لایا نے جی؟ ویسے خوشی لایا نہیں، باوے نی جی۔ باوے نی؟ ہاں۔ او تاں جا میں دو ترے ہفتے آئے نا۔ بھاویں 2 ہفتے، باوے خوشی جی۔ تے جاسو جنوں وی؟ جی، اللہ خیر کرے۔ تے کتنی تاریخ جاسو ہے؟ یہ 3 تاریخ۔ 3 تاریخ۔ جی ہاں۔ تے تساں دعا کدوں خوائی رہے ہو؟ 2 تاریخ۔ 3 تاریخ کوئی سرکھی نے مقام پر کوئی جشن ہوسی ہے؟ ہاں، ہوسی نا۔ جنوں کتنے اونٹ تساں کھڑی رہے ہو؟ یہ 20 بائی اگر۔ 20 بائی آئے؟ جی ہاں۔ تے پچھلی باری کتنے کھڑے سنے؟ پچھلی بار 18 اونٹ سے۔ جنوں کی بدھے؟ جی ہاں۔ جنوں اساں چیک کری رہے کہ جنہاں کول پچھلی باری اونٹ ہے سن، تے جنوں انہاں کول کونی ہے۔ کوئی نویں وچ بندے شامل ہوئے یا کیا ہے؟ جی ہاں۔ ساڑے اپنے ذاتی کتنے اونٹ ہے؟ اونٹ دو ہے ماڑے۔ ٹھیک ہے۔ جی۔ او ماڑے لئی پچھلی باری دئی آئے سو، ہور آندے سنے۔ جی ہاں۔ تے جنوں کیا ارادہ ہے؟ جنوں پروگرام کو نہیں دینے نا، ایک اونٹ گھر بدھا ہوا جائے۔ اچھا۔ جی۔ جنوں کیوں نہیں ارادہ؟ بس، کوئی نہیں پروگرام دینے نا۔ پچھلی واری ماڑے ہلے سو ارادہ کون سی، تے پھر بھی دئی آئے سو۔ بس دئی آئے، جنوں نہ دینا۔ ٹھیک ہو گیا جی، ماشاءاللہ۔ اتھا انہاں شغل لایا سی، زمان چوک نے کہ عوام کی واقفیت ہوئی جائے۔ جی ہاں۔ کہ باوے نا میلہ آئی گیا۔ جی ہاں۔ تے اس نی سو تیاری بنی کنو ہے۔ جی، جی۔ تے ماشاءاللہ اتھا انہاں اونٹ آندے سن جی۔ تے تساں نی ٹیم وچ کون کون شامل ہے؟ بہت شامل ہے بندے جی۔ سارے سرکھی نے یا اگوں پچھوں بھی آئے؟ ڈڈیال نے، کٹھاڑ نے، خیری نے۔ مین کہ ہر ایریا سوں ایک دو دو بندے پوڑے ہوئے۔ جی ہاں، سارے علاقے نے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ پیارے پیارے اتھا انہاں اونٹ آندے جی، میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ فخر کشمیر۔ ماشاءاللہ، سا چیک کرو جی، اونٹ کشمیر والے نا۔ اے چاچا سارے۔ واہ جی واہ۔ کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بڑے بڑے دور دا عوام آئی ہے جی اس اونٹاں نے میلے وچ شامل ہونے واسطے۔ پاپا ہورے ساڑے نال، اے انہاں نی ٹیم وچ شامل ہے۔ کیا ناں ہے جی تساں نا؟ ماڑا مظہر بنگش۔ کے جا سوں؟ کٹھار تو۔ کٹھار سوں۔ جی، جی۔ تے اتھا اج میلہ لایا نے ڈڈیال مقام پر۔ اج میلہ لایا جی، سنگی دوستاں آخیا سا، تھوڑا بابے نے نگری جاساں، تھوڑے جی۔ پکھایا شایا۔ سالوں سال جانے ہو؟ سالوں سال انشاءاللہ۔ کتنے عرصے سے جائی رہے ہو؟ جتنے تک سر سنبھالی تے جانے ہاں بابے نے۔ مین کہ کافی ٹائم ہوئی گیا تساں کی۔ ٹائم ہوئی گیا جی۔ تو ماشاءاللہ جنوں ہی جائی رہے ہو؟ پیدل جانے رہے ہاں جی۔ پیدل کتنا ٹائم لگنا ہے؟ دوئے دھیاڑے پہنچنے ہیں۔ دوئے دھیاڑے پہنچنے ہو؟ جی، جی۔ تو جنوں ہی جائی رہے ہو تو کتنے اونٹ کھڑی رہے ہو؟ بس اے جتنے اونٹ تھے سارے، اے جاساں۔ اے آنے اتھا تھوڑے گھٹ جاؤ، اور اونٹ بھی آئے۔ اونٹ اجا نہیں پہنچے، وہ میلے وچ چلاں گے۔ تو کس نی سربراہی جاسو ہے؟ اے مٹو صاحب نے۔ انہاں نی سربراہی چ؟ جی، جی۔ ماشاءاللہ۔ مٹو سرکی لانی اس نے۔ ٹھیک ہے جی، میں گڈ ہوئی گیا۔ تے 3 تاریخ انشاءاللہ انشاءاللہ جی۔ اس تو بڑا جشن ہوسی ہے سرکی نے مقام پر۔ اور اس میلے کی تکنے واسطے عوام بڑے بڑے دوروں آئی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ شکر۔ کیا ناں ہے انکل نا؟ جی، محمد صدیق ناں ہے۔ کس جا سوں؟ اے گوڑا ہے۔ گوڑا؟ کٹھار گوڑا۔ اچھا، کٹھار گوڑا۔ ہاں جی۔ تو ماشاءاللہ اج آئے ہو؟ ہاں جی۔ تساں کی اونٹ رکھے ہوئے؟ جی، اونٹ رکھے ہوئے۔ کتنے نے؟ جی، کیا ہے؟ ٹھیک ہے۔ ہاں، اس نے کھاڑی بھجی گئی تھی تو۔ او اچھا۔ تے تساں وی اونٹ کھڑنے ہونے ہو ادھر سالوں سال؟ کتنے عرصے سے کھڑی رہے ہو تساں؟ میں 15، 16 سالاں سے جانا ہے۔ اے، 15، 16 سالاں سے۔ تے اج اتھا ڈڈیال آئے ہو۔ اج اتھا شغل ہے۔ شغل میلہ دسنے واسطے کہ عوام کی واقفیت ہے کہ تیاری بنی کنو ہے۔ تیاری بنو۔ میلہ آئی گیا نے اونٹاں نا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اونٹاں نے میلے نی کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت ہی پیارے اونٹ ہیں، بہت ہی پیارے اونٹ ہیں اور اونٹ مستی بھی کری رہے ہیں جی۔ ماشاءاللہ، پاپے ہوراں اتھا اونٹ آندا ہے جی۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارا اونٹ ہے نا۔ اس ویلے اونٹ فل مستی وچ ہے، جوبن وچ ہے، ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی پاپا۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جی ٹھیک ٹھاک جی لالا۔ کیا ناں ہے پاپے نا؟ جعفیر۔ کیا جا سوں؟ سرکھی تو۔ بڑا فیمس ناں ہے اساں اونٹاں وچ۔ جی جی۔ ناں سنی آ۔ جی جی۔ تے اج اتھا آندا نے اونٹ میلے وچ۔ جی ہاں، یہ شغل میلہ لایا نا جی۔ تے کتنے ٹائم سے تساں اونٹ رکھے ہوئے؟ جدی پشتی۔ جدی پشتی، ماشاءاللہ۔ تے اساں تکنے آں کہ تساں سالوں سال اونٹ اپنے کھڑنے ہوئے کلیام شریف۔ جی جی۔ تے جنوں وی کھڑی رہے ہوئے؟ جی ہاں۔ تے کتنے اک اونٹ تساں رکھے ہوئے اپنے؟ اساں نے اپنے کولوں گئی ہے تے گروپے ہی ڈیڑھ دی پنجی ہے۔ تے سارے جاسن ہے؟ جی ہاں، انشاءاللہ خیر ہونی چاہیے۔ 3 تاریخ تیاری ہے؟ جی ہاں، 3 تاریخ۔ تے اتھا کتنا ٹائم رہنے ہو تساں؟ جی، 5، 6 دیہاڑے۔ 6 دیہاڑے۔ تے واپسی کدوں ہونی ہے؟ اے، 9 تاریخ۔ 9 تاریخ واپسی ہونی ہے، 10 تاریخ تک پہنچی اچھنے ہو؟ جی ہاں، 9 تاریخ مڑی گھر آئی جانے آں۔ جانیاں 2 دیہاڑے لگنے، تے اچھنے اک دیہاڑا کیاں لگنا؟ اچھنے یا جانے تھوڑا رش دی کری جانے آں، مڑنے آں رش نی کہانی کوئی، راتی 2 بجے نکلنے آں۔ میں سمجھا جانیاں چڑھائیاں ہونیاں تے اچھنیاں ڈھلائیاں ہونیاں اس وجہ سوں۔ خیر جی، ماشاءاللہ، تساں چیک کرو جی، پاپے ہوراں اتھا اونٹ آندا اپنا، ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارا اونٹ اتھا ہے۔ تے اونٹاں نی عمر کیا؟ یہ 5 سالہ۔ 5 سالہ ہے، جوان ہے؟ جی ہاں۔ تے کتنے سالاں جوان ہونا اونٹ؟ اونٹ جوان ہونا کوئی چھگی چوگی۔ چھکی چوگی، ہن اساں کیا پتہ چھکی چوگی عمر نی۔ بکرے نی حساب لائی کنو نا جی۔ اونٹھاں نی عمر ذرا ہور ہونی نا پھر۔ ہاں، اے سالاں تو بعد نیشا لگنے، وکی کٹنے، 5 سالاں تو بعد پھر چوگی لگنے، سال مڑی چوگی رکھنے، سال چھکی رکھنے، مڑی سالاں تو بعد نیش رکھنے۔ پھر اگے سالاں نا حساب اگے لگی جانا۔ سالاں نے حساب نال۔ تے ماشاءاللہ اونٹھاں نا شوق کیسا ہے؟ بہت پیارا۔ کیونکہ ہر بندہ شوق کرنا، انہاں نے شوق ڈفرنٹ ہے، تو پر اونٹھاں نا شوق جیہڑا نا تھوڑا۔ بہت پیارا شوق۔ میلے وچ اونٹھاں نی آمد نا سلسلہ بھی جاری ہے جی، اور تو اور اونٹھاں نی تعداد ودھنی جا رہی ہے۔ آہ ایک اونٹ آیا، ایک اور دا پار اونٹ ہے۔ میلے وچ اونٹ اچھنے جانے، اچھنے جانے، اور انہاں نی تعداد ودھنی جانی ہے، ودھنی جانی ہے۔ اونٹ کری رہیا مستی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، اتھا رونقاں لگیاں ہوسن۔ زمان چوک نے ایریا وچ اونٹھاں نیاں۔ فائنلی، اے رونقاں ہن ختم ہونیاں پیاں۔ اونٹھاں نا موسم آئی گیا، میلہ آئی گیا جی، ماشاءاللہ جی۔ ایسا چیک کرو جی۔ اوئے ہوئے، بہت ہی پیارے اونٹ ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن اونٹ تساں تکنے ہوسو فائنلی واپس جائی رہے گھراں نی طرف، کیونکہ اونٹھاں نا میلہ مک گیا، شو مک گیا جی۔ بہت ہی اچھا میلہ ہویا جی، بہت ہی اچھا میلہ ہویا، نمائش ہوئی ہے اتھا زمان چوک نے ایریا وچ اونٹھاں نی۔ تو عوام اس میلے وچ شامل ہونے واسطے کافی دوروں دوروں آئی ہے، بٹہار سو آئی ہے، کٹھار سو آئی ہے، خادم آباد سو آئی ہے، چھترو سو آئی ہے، سیاکھ سو آئی ہے، کھنا سو آئی ہے، موہڑہ کنیال سو آئی ہے اور ڈڈیال شہر سو بھی عوام اتھا آئی ہے اس میلے تکنے واسطے اور اسی کی انجوائے کرنے واسطے۔ اس میلے چ اوہ عوام شامل ہوئی ہے جیہڑی شوق رکھنی ہے جی اونٹھاں نا۔ تے باقی عوام کی کیا لگا انہاں اونٹھاں نا؟ او تے بیٹھے ہوئے گھر۔ اے جیہڑا میلہ لایا گیا سی نا اتھا، اس وجہ سے لایا گیا سی کیونکہ اگے آئی ہے جی نویں سال نی سٹارٹنگ وچ کلیام شریف نا میلہ۔ او میلہ جیسا کہ تساں کی پتہ ہی آ کہ ہونا جی اونٹھاں نا میلہ۔ تے سو اونٹھاں کی دتی جائی رہی ہے تیاری، انہاں کی تیار کیتا جائی رہیا جی کلیام شریف میلے واسطے۔ سو فائنلی اے میلہ ہن مکیا آ۔ عوام نی ہن تیاریاں ہوئی گیاں جی گھراں نی طرف، او اپنے اونٹھاں کی کھڑی رہے گھراں نی طرف، اساں وی جساں گھر۔ تے باقی اج نی تساں ویڈیو تکی، اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تاں معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت اچ نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔